يلقبون الشمر بصاحب الشنب الطويل، أي صاحب الشارب الطويل. فعندما برز الإمام العباس كان أول الفارين الشمر، فناداه عمر بن سعد: يا شمر، ألا تستحي وأنت صاحب الشارب الطويل؟ فأجابه الشمر قال له: حسبال الشوارب بالعرق تنقاس، شارب عود عدي وشارب العباس. أطول شارب العباس داس وفات، أو قلت لا شاربي هم بالرجل ينداس، تسولف على الشوارب هي ظلت روس، تسولف على الشوارب هي ظلت روس، تشوف الموتة صارت ناس فوق الناس. طب على النهر طب الضوء بغربيل، طب على النهر طب الضوء بغربيل، ولا كان النهر وقفوا عليه حراس. صوت كمريد. هي الشارب موكل، هي الشارب موكل، زلمة يلوق عليه الشارب موكل، زلمة يلوق عليه الشارب موكل، صوتك يلوق.